میݙا بھائی، ہر چیز اتھائیں رہ ونڄݨی ہے۔ کوئی کشا نال نہ گھن ونڄݨے، نہ گھن ڳئے۔ لیکن سب کولوں وݙی چیز ہے انسانیت، پیار محبت۔ ہاں، پیار محبت ہے۔ او ہے تے ٹھیک ہے، یا تاں کجھ نہیں۔ پیسے تے بندہ ماݨ نہ کرے۔ نہ، نہ، پیسہ اڄ ہے، کل کائنی۔ باقی عزت ذلت اللہ پاک ݙیوݨی ہے۔ اگر کوئی بندہ کہیں نال اچھائی بھلائی کریندے تے اللہ اجر ݙیندے۔ اللہ ݙیندے۔ بندیاں کولوں امید نہ رکھے۔ نہ، نہ، صحیح ڳالھ ہے۔ کئی بادشاہ ہن، اڄ او فقیر ہن، کئی فقیر ہن، اللہ انہیں کوں بادشاہ بݨا ݙتے۔ او جیکوں چاہوے عزت ݙیوے، ذلت ݙیوے، لیکن انسانیت ہونی چاہیدی۔ اڄ تاں ہر بندہ آہدے میں کوئی شے ہمی۔ آہدے میں ٻیا کوئی کونی۔ ایہا میں تاں کھا ڳئی ہے بندے کوں۔ اساں آہدے جتنا تساں غریبیں دا خیال کریسو، اتنا صحیح رہسو۔ اوکوں تاں چھوڑو والا بھلا، میں اپݨے مامے نانا ہوندا اتنا غریب ہاں، اڄ میݙے مامے کروڑیں روپے دے بھوں نے اوہے رکھی پئے۔ اے لاتے، او لاتے، آئے سامان، اڄ آہدن کسے دے۔ اللہ دا شکر ادا کرݨا چاہیدے، ہر حال وچ اللہ دا شکر ادا کرݨا چاہیدے۔ شکر ہے۔ ہاں، ہاں۔ اللہ دینا بروز پتا۔